عرصہ ہارپے سانگے زمیندار جی زمین میں گھر ٹائر اندر مرحوم احمد سولنگی جو 11 سالہ پٹ شاید سولنگی زمین تے کم کندڑ لائے مانی ڈئی واپس اچے پیا تو رستے تے تیز رفتار موٹر سائیکل سوار شوکت دنیو جین جی موٹر سائیکل دے زوردار ٹکر لگن سبب سندس متھے میں سخت دھک لگن سبب سخت زخمی تھی پیو جن کے زمینن میں کم قدر ہاری جلدی میں لاڑکانے اسپتال کھڑائے ویا جتے زخمی سورن جا تابنا ساندے فوت تھی ویو رپورٹ عبدل پتا ویس کے مطابق سندس مر گھر پہنچن تے گھر میں کورام مچی ویو سندس امر کی بے ہوشی جا دورہ جلے تو موٹر سائیکل وارو ٹکر ہنی زخمی کرے فرار تھی ویو